Bonjour, عسلامة الناس الكل. اخترت اليوم تيم لاسورانس باش نحكيو على لاسورانس على حسب المساجات اللي يجوني برشا عباد يحبوا يفهموا واش معناها لاسورانس، شنو ما بالضبط، كيفاش هو تصير لوبيراسيون هذايا، كيفاش كيفاش تصير وشنو لي تيبولوجي، كيفاش المارشي داسورانس اي تو سا. بون نبداو توا بالبلان نتاع الكور نتاعنا. Qu'est-ce qu'est l'assurance? Typologie du marché. Femme avec typologie d'assurance. En bas de chauffeur. La relation contractuelle. Qui fait le contrat d'assurance? Je connais la trafilifiée. Bas femme la technique de l'assurance. Qui fait tirer l'opération. Bas découverte de l'assurance des personnes. Hein, l'assurance vie. On chauffe en bas. Perte de l'argent n'est pas amitié et pourtant. هذا بعد نشوف نفسر كما معناها. Environnement du secteur de l'assurance. شكون على الأطراف واللي régulateurs et tout. Et on كملوا بالconclusion. Alors, qu'est-ce qu'est l'assurance? L'assurance est un contrat, c'est énigmatique et aléatoire. C'est énigmatique, معناها obligation ما بين الأطراف هما les parties ils ont une relation d'obligation entre l'un envers l'autre. Obligation réciproque معناها تنوريكم شنو نقصدوا بها. Et aléatoire معناها صدفة مش متوقع. هي événement يصير sinistre, c'est un événement يصير incertain et aléatoire, dépendant d'un événement incertain et misérable. معناها ماكش متوقعه انت اللي باش يصير. هنمشي نوريكم دقيقة شيما انا عملته. en fait عنا الثلاث هذوما، عنا l'assuré, prime, indemnité, sinistre et assureur اللي هي compagnie d'assurance. عنا في تونس برشا، احنا عنا بيات، عنا الجات، عنا اللويد، عنا لامي، عنا التكفلية، عنا مغربية، عنا برشا تبارك الله. en fait l'assuré اللي هو لي كليون تاعنا باش يمشي يعطي كوتيزاسيون اللي هي اسمها بريم او كوتيزاسيون. سامحني للكومباني داسيورونس اللي هي لاسورور. كيما قلنا سميتهم لكم قبيله، فما برشا. والاسورور هو بيدو باش يرجع اندemnité اون كاد سينيستر اللي باش يصير سينيستر اون كاد سينيستر، كيما باش تصير مثلا اكسيدون للكهرباء ولا انسوندي حريقه للدار ولا المعمل ولا درا شناهي. اون كاد سينيستر هي لاسورور باش يرجع لنا لي بريم اللي كل شهر يمدوا لاسوري للاسورور باش يمدهم سو فورم d'aindemnisation او بريستاسيون. داكور فهمتوا؟ نرجعوا للبريزونطاسيون ديالنا. Alors, est une science de partage des risques. معناها risque هو نحكيو على السينيستر اللي يصير، هي تتحمل المسؤولية الكومبانية. D'accord. Principe de mutualisation اللي هو partage des risques. كيف définition de l'assurance. L'assurance est un contrat par laquelle convention un assureur s'engage en cas de réalisation de risques ou en termes fixés à fournir à une autre personne physique ou morale. maintenant une société مثلا société عامله contrat d'assurance على المعمل نتاعها كما قلت لكم قبيله، ولا شركه ولا حاجه، فهمت معناها حطته عامله كونترا باش ان كاد سينيستر هي الكومباني داسورونس تتحمل هي الريسك، فهمت؟ داكوغ معناها فما اتيرم فيكسي هما كل دات باش تعطي بريم وهو باش يرجعهم لك en cas de sinistre، فهمت؟ une prestation pécuniaire en contrepartie d'une rémunération